سماجی بلائیں بدبختی ہنر ہستیں، ہیلکاری ہنر ہستیں، بلائیں بدبختی ہے کہ ادا بولان ٹیکسٹائل مل بوتا 70s ءَ۔ ہاں۔ چوتو وولن مل بوتا 70s، 80s ءَ۔ ہنو کجا؟ یک ملے نہیں۔ ہاں، درست بند بوتا۔ جی۔ سمال انڈسٹریز ءَ مارا ضرور وقت کپی۔ جی۔ اور ادا پوٹینشل ہم ہستیں۔ جی۔ ادا سمال انڈسٹریز ءِ پوٹینشل بالکل ہستیں، بلے ایشیں کہ ما انوائرمنٹ جوڑ بکناں کہ گوں وتی کہ تئی ہمسایہ ملکاں، ایشاں گوں یک انوائرمنٹ جوڑ بہ بی، تجارت تو بکنے، سمال انڈسٹریز کنے، چیز تو بنائینے، کم از کم اگر تو ہر چیز تو کہ ہستے، ٹماٹر تو ایران ءَ چہ کارے تو ایران ءَ چیزے راہ بدے نا۔ تجارت تو ہمیشہ روشا نا۔ یا افغانستان ءَ، افغانستان 40 سال ءَ، 45 سال ءَ جنگ ءَ بوتا۔ نو اگر ادا تو سمال انڈسٹریز بجنے چیا بلوچستان ءَ، تو بہترین انداز ءَ کاروبار کت کنے گوں افغانستان ءَ۔ ادا کسانی کسانی فیکٹری بجاں تو بہتر انداز ءَ کار کت کنے اور وتی کہ استے ایجوکیشن سیکٹر۔ اے شر کنگ کپی سر، ایش سرا تو ہرچی کمپرومائز کنے نا۔ آخر تو مجبور بے یک روچ کہ استے تو ہمے گپے سرا درست است، سوسائٹی کہتے کہ بغیر میرٹ ءَ دگہ ہچ چیز ءَ گنجائش نہیں۔ و میرٹ تو ادارہ بنائیں۔ تو وتی ادارہ نا شر کا، تئی اسٹوڈنٹ گریجویٹ کا، آرا اے یقین بہ بی کہ منی پبلک سروس کمیشن شفاف ہے۔ من تیاری کئیں، من محنت کنیں، من پبلک سروس کمیشن ءَ رئیں، منا بغیر سفارش ءَ روزگار رسی، آ محنت کنت۔ اگر آئی ءِ ذہن ءَ ایشیں کہ آ اودا زر، اودا پوسٹ بہا بی، ٹھیک ہے، انسپکٹر، سب انسپکٹر پوسٹ بہا بی، گڑا چی آ محنت کا؟ آ مایوس بی نا، آ ڈسہارٹ بی، آ مایوس بی، و مایوسی انچے بدبختی چیزے وتی واسطہ پدا وت راہ کشی۔ ای سماج مخلوق باغی با۔ ای کہ ای سماج تئی استے نا، ایشی پدا ایشاں گوں مخلوق کہ استے بغاوت ءَ رو۔ ای خودکشی چی؟ انچے آسان کارے تو نہیں۔ بلے ایشیں کہ یک جاگہ مردم آئسولیٹ با۔ آئسولیٹ بی، مایوس بی، مایوسی شکار بی، سماج چیلنجزانی نہ فیس کت نہ کن، خودکشی کنتے۔ تو آئی جذبات نہ راہ بدے، آئی واسطہ انوائرمنٹ پیدا کن۔ باز جوان، جی، اہمیں نقطہ چیئرمین صاحب گوشگا انت، تو لازم آ زانگ لوٹیں کہ مئے سماج توکا چے کار کن لوٹی، کمیونٹی ءِ بلائیں رول بوت کن، شرپدار یک اوشتے، اوشت ءَ پد پدا مجلس ءَ دیما بریں۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے۔ چیئرمین اسلم بلوچ و آغا حق نواز گوں ما نشتگاں و مجلس کنگا ایں۔ بلوچستان ءِ سماجی بیہار و چیلنجاں و کہ چنچو جنجال استاں و آہاں مقابلہ چون کنگ بی و آہانی واسطہ چے وڑیں کار کنگ بی۔ ضرور کمیونٹی معاشرہ ءِ توکا یک بلاہیں رولے، عوام یک طاقتے، عوام یک مشت بی، یک آواز بی، ہم کوپگ بی، تو بازیں سماجی تبدیلی کاری، پرچہ کہ ما اصلیں بنیادی اگر مسئلہ بچاریں، بلوچی بتلے استیں، آپ چہ بنا لوٹ دیں، مسئلہ کجا ایں؟ بلے ایشیں کہ ہمے مسئلہانی توکا تو پہ وتی واسطہ چے وڑیں راہ در پچ کنے یا وتی واسطہ آواز و توار چون جوڑ بے۔ جو آغا منظور ترین پروڈیوسر میں ہمے جستائیں کہ بھئی مسئلہ شما بیان کتاں، کمیونٹی ءِ بلاہیں رول استیں سماج توکا، پرچہ کہ آ اگاں وتی وزیر ءَ، وتی لیڈر ءَ یک پریشرے ڈیولپ کن یا دگہ زہرشانی شکل ءَ دروشم کن تو بازیں جنجالے بوت کن۔ پرچہ کہ پیش زمانگ ءَ ناوانندگی بوتا، مردم انفرادی یک واہگے کتا کہ من چک ءَ نوکری بدے۔ نو کہ تعلیم شعور زیادہ اتکا، نو باید مردم اسپتال بارہ فکر بکن، اسکول بارہ فکر بکن، روڈ بارہ فکر بکن، اجتماعی اے معاملات۔ تو چوش اے وڑیں اثر مئے معاشرے توکا ہستے نیستے، و ایشی ضرورت چیز زیادہ ہے۔ تو ڈاکٹر صاحب، سوال تئی باز وش انت۔ گپ ادا شروع بیت کہ چونکہ واجہ اسلم جان گوشت کہ ہمارا فیکٹری جنگی انت یا سمال انڈسٹری سیڈ آیگی انت۔ اما بے بختی ءَ شہ تعلیمی اداران رزق لوٹن یا پیسہ کمائنگ ءِ ذریعہ جوڑیں کرتا۔ مطلب یونیورسٹی را من گوشین کہ منا پیسہ دئیگ نہ انت تو یونیورسٹی بند بہ بی۔ یا اما صحت ءِ اما سہولت ان دئیگ ءِ بجائے دگہ پرائیویٹ کلینک ءُ ہاسپٹل ءَ پچ کنن۔ گورنمنٹ ءِ تعلیمی ادارہ جوڑ کنگ ءِ بجائے اما پرائیویٹ یک تعلیمی ادارہ ءَ پچ کنن۔ پدا گپ ہما انت کہ اجتماعی سوچ یا انفرادی سوچ۔ من لوٹین منی جندئے گس صاف بہ بی۔ اگر منی گلی، کوچہ، محلہ، ہما علاقہ گندگی انت تو منی گس حد صاف بوت نہ کنت، ممکن ہی نہ انت۔ اگر تئ گس ءَ را یک صاف کنے گڑا باید انت کہ آئی گلی ہم صاف بہ بی، محلہ و علاقہ صاف بہ بی، گڑا دم ما گوشن کہ ادا گندگی نے، پشگ نے، مسسک نے۔ اگر نہ کہ صرف اور صرف من وتی انفرادی سوچا جنین کہ من بچین، من گڑا بچت نہ کنین۔ لازم اثر مند بے ہو۔ اثر ظاہر گپے کہ تی ارد گرد بدامنی انت۔ تی ارد گرد ٹریفک ءِ نظام خراب انت۔ اسکول ءِ سہولت نیست انت، صحت ءِ سہولت نیست انت، اور ما وتی گسے تا اگر ہرچنگ کس کہ منی وس و طاقت انت کنین، اگر من شہ گسا در کائین تو منا ہمے چیلنجزانی واپس سامنا کنگی انت یا فیس کنگی انت اش منا۔ گڑا بجائے کہ تنیا من وترا چینج کنگ ءَ، من وتی نزدیک ءِ ماحول ءَ را ہم بدل کنگ ءِ کوشش ءَ بکنین۔ ہم ہر جگہ کہ پکنک ءَ رون، چکر ءَ رون، ہم ہیال کنن کہ ہر جاگہ ما نشتگن، شاید دو پد پادایگ پد اما آ جاگہ را خراب انت کرتہ پاداتگن۔ مطلب ہرچی وارتگن، کچران ہمود شانتگن یا پارک ءَ شتگن۔ ترقی یافتہ ان ملک انت اے حد اسکان کہ کیمرہ تا اما گندن کہ وقت فٹبال ءِ میچ بی جاپان ءِ تماشائی ہما گراؤنڈ انت کاینت، دگرانی کچران کہ شانتگ انت، میچ ختم بئیگ ءَ پد زورنت، پلاسٹک انت بند کننت، ڈسٹبن ءَ تمان کننت۔ تو اے ہما اجتماعی سوچ انت۔ ہما انفرادی سوچ ءَ تنکہ اجتماعی سوچ ءَ تہ بدل نہ کرتہ، منی خیال گوشیت کہ نہ ما ترقی کرتہ کنن، نہ مئے دا امن و امان آتہ کنت، نہ کہ دیمروی چوشیں راہ پہ ما پچ بی۔ چیئرمین صاحب، لازم زالبول ءِ یک بلاہیں رول ءِ بنیاد ءَ کہ آبادی ءِ 50 درصد ءَ چہ گیش ایں، زالبول ءِ بلاہیں آبادی ءِ۔ خاص کر بلوچستان ءِ توکا فیمیلانی، جنکانی یک مزنیں کچے تعلیم ءَ گوں ہوار انت گوں، سیاسی و سماجی تنظیماں گوں ہوار انت گوں، یک بلاہیں جوانیں پیشرفتے دیمروئی۔ و جنین ءِ دستکاری حوالہ تو گپ جا، سمال انڈسٹری تو آئی ءَ ہوں دیما بروک و زالبولاں، پرچہ کہ آ ہوں ٹیکنیکل باں، کسبکار باں، تو ہنرکار باں، تو آ بھی ذریعہ معاش جوڑ باں وتی فیملی واسطہ، وتی لوگ واسطہ۔ تو اوورآل بلوچستان ءِ زالبولاں اے چیلنج آں مقابلہ کنگ واسطہ آئی کردار ءَ چہ وڑ گندے؟ جی، بچاری سوسائٹی ءَ امپاور کنگ لوٹی۔ ایجوکیٹ اینڈ امپاور، تعلیم دیگ و امپاور کنگ۔ اور جنیں آدمانی واقعی کہ استیں مرچی ترقی یافتہ دنیا ءِ توکا باز بلاہیں کردارے۔ درسیں ایئرپورٹ، درسیں جہاز، جی۔ اے درس ہینڈل کنگا اے جنیں آدماں۔ ہاں۔ ہر جاگہ نشتگ، سیٹ سرا کار کنگ۔ ہر جاگہ تو پورا دنیا برو، تئی انڈسٹریز ءَ ٹوٹل کہ استے سنبھالتاں، اے جنیں آدماں۔ ہاں۔ بلے ایشیں کہ ادا ایشانا اے انوائرمنٹ ہما شما من تو۔ ہاں۔ یک ایشیں کہ وتی ذہن ءَ کمو وسیع بکناں۔ دومی ایشیں کہ آنا اے موقع بدیاں، ہما وت لوگا چی۔ ہاں۔ یک موقع ہما بدیاں، ایجوکیٹ بکناں، موقع بدیاں۔ آنی واسطہ بچاری تئی بلوچی دوچ۔ ہاں۔ اے بلاہیں انڈسٹری ہے۔ ہاں۔ اے باز بلاہیں انڈسٹری ہے۔ اگر ایشرا تو سنبھالے بلوچستان ءَ، ایشی واسطہ مردمان ٹریننگ بدیے، ایشرا کمو جدید بکنے، اے بلاہیں کہ استے مارکیٹنگ بکنے۔ ہاں۔ مرچی پورا دنیا وتی ہمیں چیزانی سرا آنی انڈسٹریز چلگا، ہمیں کسانیں کسانیں چیزانی سرا، بلے ایشیں کہ اے امپاور کنگ لوٹاں۔ تو دو سیکٹر کہ استیں، ایجوکیشن سیکٹر ءَ اگہ جنیں آدمانی حوالہ بکنے، وتی اسکولانا پرائمری و مڈل لیول ءَ تک، وتی اسپتالانا نرسنگ انو ہم استیں۔ نرسنگ دنیا ءِ توکا باز بلاہیں انڈسٹری ہے نا۔ نرسنگ پورا دنیا ءِ توکا ہمیں جنیں آدم کنگا۔ دو سئے تو سیکٹر ایشانی حوالہ تو بکنے، تو بچارے تئی کستیں سماج توکا باز بلاہیں تبدیلی کیت، بلے ایشی کہ انوائرمنٹ، آ انوائرمنٹ ءَ کئے، آ ماحول ءَ کئے پیدا کنت۔ ہاں۔ یکے ایشیں کہ سماج لکھا پڑھائے مخلوق، ترقی پسند مخلوق، آ کہ ترقی ءَ پسند کنا، وسیع ذہنانی ایجوکیشن ءَ پسند کنا۔ دومی ایشیں کہ تئی سوسائٹی ءِ توکا آ انوائرمنٹ چکا استیں کہ یک جنی آدمی لوگا چہ در کئے، شپ 8 بجا، 9 بجا واپس لوگا کئے، آ محفوظیں۔ ہراسمنٹ ہچ جاگہ نی، آفسا ہراسمنٹ نی، روڈا نی، آ محفوظیں۔ تئی سوسائٹی توکا ایشرا کئے کنتی؟ ہاں۔ سوسائٹی کئے شر کن؟ سرکار سوسائٹی شر نہ کن۔ سرکار کستے شیں، آ یک آئی رول، یک قانون بنائینتا، تو آرا وائلیٹ کنے، آ ترا تاریخی وائلیشن واسطہ نہ لی، بلے ایشی کہ سوسائٹی ءَ، سماج ءَ تو شر کنے، انوائرمنٹ تو بنائینے نا، سماج ءِ کستے تنظیم ایشانا ہرچی کہ سماجی تنظیم ءَ ای امپاور کنگ لوٹاں۔ دومی ایشی کہ ادا ٹریننگ ماحول جوڑ بہ بی، ٹیکنیکل ایجوکیشن ماحول جوڑ بہ بی، او ایشرا سرکار کت کن، ایشرا پرائیویٹ سیکٹر ہم کت کن کہ ٹریننگ ءِ کستے تو ماحول پیدا کن، تئی بلائیں بلائیں کستے سیکٹر آں مرچاں، اودا تو مخلوق ءَ ٹرینڈ کن، آ وتی واسطہ وت روزگار پٹی، ایجوکیشن ہم تئی شر بی، تئی سماج ہم شر بی۔ تو سماج اے اگر تو ہمیں مشکلات آنا کمو مخلوق ایڈریس بکنے، جی۔ و کمو سرکار ءِ کستے ایشانی سرا توجہ بہ بی، و اے پولیٹیکل تئی مردماں مخلوق ءَ، اے باید ایشی سرا نو باید تئی پی ایس ڈی پی ءِ توکا اے شامل ببا کہ اکا ٹریننگ سینٹر من وتی ڈسٹرکٹ ءَ بنائینی۔ بلے۔ اکا سمال انڈسٹریز ءِ واسطہ کستے من کسانے کسانے مخلوق ءَ فنڈنگ کنی۔ باز جوان۔ اگاں مئے وہد ہم کم ایں، تو گڈسرا چے گوشے؟ تئی خیال ءَ اے چیلنج ءَ چون مقابلہ کنگ بی؟ دگہ نقطے اگاں دیما تئی ذہن ءَ است ایں۔ ظاہریں گپے کہ بنیادی چیز ہم مئے ہمیش انت، ایشانا کم انچو ترقی نیمگ ءَ برگی انت۔ چونکہ واجہ گوشت کہ مالداری اے ہمے خطہ ءِ تہ ہمے کون ایں پیشان شے کہ نون فارمنگ بہ بیت، مالا دارے مطلب فارمنگ ءَ اے انڈسٹری ءَ وقت و حالات مطابق چو ہوا ہمگرنچ کنگی۔ حقیقت انت، جدید جدت دور ءِ توکا۔ جی ہو، جدید دور انت، ہمارا چونکہ اول ہمے کہ است مالداری ہما نیمگ ءَ شت انت کہ ہر جاگہ بہار ءَ بوت، ہاں۔ ہور ءَ بوت، سبزگ ءَ بو۔ نون ظاہریں گپے خوش سالی 7 7 سال، 6 6 سال چلیت تو مال ہم مرنت، ضائع ہم بینت، تو گڑا مار کم انت، ایشی تھا جدت آرگین۔ دومی ایش انت کہ تعلیم ءِ سرا کمپرومائز ما ہمے کنگی سرپد نہ انت۔ باں، بلکہ شما اتفاق کریں، مشن جدت زندگی توکا ہر طبقہ، ہر نیمگا ضرورت است۔ جی، ہر تعلیم طبقہ، بھی، فیلڈ ہے تو بالکل حقیقت سماج ہے۔ بھی، جنینانی دیما آہگ، انو گڑا ایک مزنیں تبدیلی بوت۔ جی۔ موڈیفیکیشن ضرورت ہے۔ نہ تو سماج کولیپس ہاں، بھی۔ کولیپس جی۔ حقیقت۔ دومی ایش انت کہ علم ءِ سرا، وانگ و زانگ ءِ سرا کمپرومائز کنگی نہ انت۔ ہاں۔ چاہے ہر کس ءِ حکومت بہ بی، حکومت ءِ تہ ہر پارٹی بہ بی، ہر سنگت بہ بینت، گڑا کم از کم چیک اینڈ بیلنس بہ بیت وانگ یا تعلیمی ادارہان سرا۔ باز جوان۔ کمپرومائز کنگی نہ باز انت۔ جوان۔ چیئرمین صاحب، گڈسرا لاسٹ، اے گپے لس مردم، اے ہمے مجلس ءَ، ہمے ٹاپک ءِ بابت ءَ گپے جنگ لوٹ انت، خیال ءَ است انت۔ بچار، اے ہمے سماج ءِ ہاں۔ ہاں۔ درساں چہ بلائیں کستیں جنجالاں۔ ہاں۔ اور ہر انسانے، چا پیرے، نوجوانے، جنی آدمے، بزرگے، ہاں۔ اے درسانا وتی کردار اے بابت ادا کنگی۔ باز جوان۔ چیئرمین صاحب، تئی باز باز مہربانی۔ آگا تئی باز باز مہربانی کہ شما مجلس زیبدار کو۔ جی شرف دار، لازم معاشرہ، کمیونٹی، یا لس مہلوک، ہر کسی وتی کردار پیلو کن۔ کجام بھی زند ءِ پڑا گوں سیادی داری، ہر کسا ہر پیمیں بود و ہستیں، تو وتی بود، وتی بودشت ءَ پیش بداری، معاشرہ توکا بدلی جوانیں آتکا، وقت و حالات ءَ کہ ہما تبدیلی اتکا یا ٹیکنالوجی اتکا یا مشینری اتکا، تو آہاں چہ فائدہ چست کنگ بی، تو لازم اے سماج توکا بازیں تبدیلی کے، و ما دلپروش نہیں، بازیں تبدیلی بوگا ہیں، بلے تبدیلی ما لوٹیں کہ